السلام عليكم، مرحبا مشاهدينا في كل مكان إلى موعدنا الاطلاع على جديد الصحف الصادرة اليوم، والتي نبدأ قراءتها بصفحاتها الأولى لأهم الجرائد الواردة في الجزائر. دعونا نبدأ من قراءة العناوين الأولى لصحيفة الخبر اليومي. الخبر قالت: على إثر قطع الجزائر علاقاتها الدبلوماسية مع المغرب، دعوات عربية ودولية لتجنب تصعيد. الجبهة الداخلية تؤيد قرار قطع العلاقات مع الرباط، ومجلس الأمة يدعم قرار قطع العلاقات مع المخزن. عبد العزيز رحابي يقول للخبر كما أوردته: كان بإمكان الجزائر قطع العلاقات مع الرباط قبل شهر. هذا هو الموضوع الذي ركزت عليه الخبر في صفحتها الأولى. في موضوع آخر وفيما يتعلق بالجائحة الصحية التي تجتاح الجزائر، قالت صحيفة الخبر: دروس خصوصية عن بعد في زمن كورونا. صحيفة النهار افتتحت صفحتها الأولى في أعلاها بالإشارة إلى رفع عدد الرحلات الجوية إلى 32 رحلة بدءا من السبت المقبل، وقالت أن هذا جاء تطبيقا لقرار رئيس الجمهورية عبد المجيد تبون. بداية الحساب إنهاء مهام 6 ولاة وتحويل آخرين. الحركة شملت تعيين 6 ولاة منتدبين جدد في العاصمة. هذا هو العنوان الذي أشارت إليه الخبر في النهار الجديد، أقول في إشارة إلى التغييرات التي أجراها الرئيس تبون في سلك الولاة والولاة المنتدبين. مصنع إنتاج الأكسجين بطاقة 100,000 لتر يوميا يدخل الخدمة في وهران، وهذا في إشارة إلى زيارة العمل والتفقد التي قام بها وزير الصناعة الصيدلانية لوهران من أجل الحديث في هذه المسألة ودعم إنتاج الأكسجين في هذه الجائحة. صحيفة المشوار السياسي في صفحتها الأولى أشارت إلى المخزن يتلاعب مجددا لطمس مؤامراته، عنونتها بعنوان بارز: اليد المسمومة. أشارت المشوار السياسي أيضا إلى الحركة التي أجراها تبون في سلك الولاة، وقالت: تم بموجبها إنهاء 6 ولاة جمهورية. إيداع المزيد من المتهمين الحبس المؤقت في جريمة مقتل جمال بن اسماعيل، ومن بينهم 3 نساء كن حاضرات أثناء المحاكمة. الأحزاب تثمن قرار قطع العلاقات الدبلوماسية مع المغرب في إشارة إلى قرار قطع العلاقات مع المغرب في صحيفة المشوار السياسي، والتي أشارت من جهتها أيضا إلى موضوع آخر يتعلق برفع عدد الرحلات الجوية إلى 32 رحلة على مدار الأسبوع، وهو الخبر الذي ارتاحت له الجالية الجزائرية في كثير من دول العالم مع بعض التحفظات لتلك الجالية. تقول الصحف الصادرة اليوم التي لم تتمكن بعد من زيادة عدد الرحلات إليها. صحيفة أخبار اليوم: تأييد سياسي واضح وواسع لقطع العلاقات مع المغرب. تقول صحيفة أخبار اليوم بأن أحزابا وهيئات استنكرت الطعنات الغادرة للمخزن. مجلس الأمة القرار رد على السقطات المخزنية المتعاقبة. استقرار ملحوظ في أرقام كورونا في سياق إشارتها للجائحة التي تضرب الجزائر. وقالت صحيفة أخبار اليوم: هذه شروط التلقيح في الصيدليات، وأشارت إلى تصريح لبنبوزيد الذي يقول: نسعى لمراجعة القوانين الأساسية ونحو رفع أجور عمال قطاع الصحة. صحيفة الجزائر لم تستثني الإشارة إلى أهم المواضيع التي تصنع الحدث في الجزائر، منها قرار قطع العلاقات مع المغرب ودخول مصنع إنتاج الأكسجين الطبي التابع لشركة يارانوكس حيز الاستغلال. تقول صحيفة الجزائر: عرض استراتيجية الجزائر في عدة قطاعات أمام إطارات المعهد الوطني للدراسات السياسية والاستراتيجية لنيجيريا. نسعى لمراجعة القوانين الأساسية وشبكات الأجور لمستخدمي الصحة. تقول صحيفة الجزائر أن هذا هو تصريح لوزير الصحة عبد الرحمن بن بوزيد. إجماع على دعم قرار الجزائر في قطع العلاقات الدبلوماسية مع المغرب. موضوع آخر أشارت إليه صحيفة الجزائر
في سياق هذا الحدث الذي يصنع يوميات المغرب المنطقة المغاربية. ما الذي تنتظره الرباط وردود الأفعال التي تدعم الطبقة السياسية لهذا القرار؟ هو عنوان أشارت إليه صحيفة لوسوار دالجيري التي تصدر في الجزائر باللغة الفرنسية. لوسوار دالجيري أشارت أيضا في عنوان بارز في على صفحتها الأولى أن 13 والي و6 والي منتدب كانت تعنيهم حركة التغييرات 32 طائرة أو خط جوي جديد أسبوعي ابتداء من يوم السبت. في صحيفة ليبرتي نقرأ في العنوان الأول والبارز للصفحة الأولى: كثير من الدول تثير ردة أفعالها تجاه قرار قطع العلاقات مع المغرب، إعادة ترتيب جهوية للمغرب في الجزائر أو للمنطقة المغاربية. هذه مشاهدينا الكرام أهم العناوين التي تناولتها الصحف الصادرة اليوم وقرأناها معا. وينضم إلينا من الجزائر عمر ريت مختار. عمر ريت مختار المحلل السياسي والناشط السياسي. مرحبا بك عمر ريت مختار، شكرا على تلبية دعوتنا. السلام عليكم، شكرا على الاستضافة. الله يسلمك. شكرا لك عمر ريت مختار مجددا. عمر ريت مختار، العنوان البارز في هذه الصحف الصادرة اليوم يتعلق تقريبا في جميع الصحف يتعلق بردات الفعل الخاصة بقرار الجزائر قطع العلاقات مع المغرب. دول عربية ودولية تدعو لتجنيب التصعيد، وآخرون يتحدثون عن هذا الموضوع. كيف يقرأ عناوين الصحف في هذا الاتجاه عمر ريت مختار؟ حاجة أنا نحيي وزير الخارجية العمامرة. Il a été donc droit au but, c'est-à-dire, comme on dit بالقبيلية ولا بالعربية, il a frappé le serpent à la tête. Baraquette des provocations marocaines, les complots incessants, et là, ça devient carrément une menace. Donc l'Algérie a réagi pour une fois avec lucidité et responsabilité. On n'a rien à gagner avec ce Maroc s'il ne change pas. Je vois les réactions des pays arabes, tout ça, machin. Ils appellent je ne sais pas, à cesser ces hostilités. Il n'y a pas d'hostilité avec le Maroc. La seule hostilité, c'est qu'on n'a rien à gagner avec le Maroc. Et on ne peut pas accepter que ce soit une menace éternelle comme ça. Donc on a frappé le serpent à la tête. Et voilà, c'est la position que je suis. في هذا النقطة عمر ريت مختار، الكثير من المحللين يشيرون إلى أن هذا الأمر جاء بعد هذا القرار جاء بعد ثاني اتهام الماك واتهام رشاد والحرائق والأزمة. هؤلاء الكثير من المحللين يقرؤون هذا الخبر أن الأزمة الداخلية في الجزائر السياسية أدت إلى هذا القرار من أجل بين قوسين لا ديفيرسيون أو الإلهاء. Non, mais bien sûr, sauf, Anna, je vous parle de Tizi Ouzou, hein, donc je connais bien et le MAC et toutes ces choses-là. Mais est-ce que le Maroc soutienne un mouvement indépendantiste? C'est تدخل في شؤون داخلية تاع الجزائر. Il n'est pas acceptable que le Maroc soutienne, c'est-à-dire, vu que l'Algérie soutient la décolonisation du Sahara occidental, qui est une affaire onusienne, c'est l'ONU qui s'occupe de ça, l'Algérie a soutenu toujours, elle a toujours une position claire dans tout ce qui est affaires internationales. Donc, soutenir le MAC, donc affaires intérieures algériennes, devient la nécessité de couper les relations diplomatiques. Et voilà, c'est de la diversion. Ils veulent vraiment
Évidemment, je blâme la manière d'agir du ministère de la Santé, Tana. Hein. Évidemment, on est en train de réagir. On n'a jamais pensé à agir. Mais la situation, comme l'affaire de l'oxygène par exemple, c'est inacceptable, donc comme d'autres affaires. Mais l'affaire est pratiquement maîtrisée, malheureusement, après des dégâts, après beaucoup de morts, après l'affolement des citoyens. Maintenant, on commence à maîtriser l'affaire. Mais il fallait penser vraiment à agir avant tout. On a fermé les frontières, ça a donné un résultat. Mais dès qu'on a ouvert, et hop, donc on n'a pas la capacité de combattre ce virus. Maintenant, je pense que l'affaire commence à se maîtriser. طيب حين استضافة لعمر أيت مختار في أعداد سابقة كنت تكلمت على السلطات المحلية والمسؤولية نتاعها الكبيرة في تسيير الشأن العام، في تسيير الشأن الداخلي. اليوم خبر يقول بداية الحساب إنهاء مهام 6 ولاة وتحويل آخرين. آخر تدخل ليك في الحصص عبر المغاربية في كل الحصص كنت دائما تنادي بتغيير الوالي وخصوصا والي تيزي وزو. كيفاش تقرأ هذا الخبر اليوم اللي راه خارج في الصحف؟ Je suis vraiment content depuis hier de savoir que le wali est limogé. Le wali, je parle de Wali Tizi Ouzou. Ça, il y a incompétence et négligence de ce wali. Ça fait 3 ans qu'il bloque la wilaya de Tizi Ouzou. Il n'est pas le seul responsable. Il y a aussi l'API de Tizi Ouzou. Il y a les directeurs généraux donc, de la wilaya. Le problème, c'est que cette wilaya est bloquée. On n'a même pas été capable de réaliser un CET. Un CET, c'est le centre d'enfouissement technique. Vous savez que ce n'est pas l'État qui reste. L'État a donné de l'argent. 37 milliards sont dans les caisses de l'État à Tizi Ouzou pour ça. Il n'arrive pas à trouver un terrain d'entente, le blocage, les oppositions et tout ça. Donc l'API est responsable. Donc maintenant que le Wali est démangé, moi je demande au président de la République une commission d'enquête sur le champ. On veut le bilan. On veut l'inventaire. يعني انت تشوف على حسب وش سمعنا عمر أيت مختار تشوف باللي هذا دائما نغيروا الولات دائما، ولكن يبدو لي المشكل ماهوش هنا، ماهوش هذا هو المشكل هذا الولي كان كومبيتون صح فاقوا به راح، بس حيلفوا كوميسيون دونكيت خص يتحاسب كما يتحاسب لا بي وي. دايور لا بي وي قصه كبيره، سكو لا بي وي الي اف اف اس FFS والopposition c'est RCD. Donc خليني نضحك بالعمليات هذو الخبيثه. سي كو ميم دايور كي تقول لماك ولا فرحات نتيجه صراع بين RCD والاف اف اس. هذه حقيقه، بالك انا الاول اللي نقولها لك. Le MAC et Farhat sont le résultat du combat de coq des 2 sectes régionales qui s'appellent RCD et FFS. هذه بالك انا نقولها انا الامور واضحه. جو بريفير جو فوز اسور كيما في فرنسا جو كوني بيان لا كوميونيتي الجزائريه. جو بريفير لو فرون ناسيونال كو لو بارتي سوسياليست. هذه انا منطقي، انا جو سوي اوبجيكتيف. هنا لو ريزولتا فرحات كان في الاف اف اس في الار سي دي وطيشوه. الار سي دي نوري جامي بلو اكزيستي سون فرحات مهني. دونك انا سي على شوز جو بريفير وقيل جو بريفير لو ماك que le RCD. C'est des sectes régionaux. D'ailleurs, c'est des partis régionaux. On doit dissoudre et le MAC et le RCD et le FFS. La responsabilité du FFS من 63 حتى لهناك ياك دي مور 400 مور وراهم راحوا ضحايا. دونك الله يرحمهم. دونك نعاود النظر في الشأن العام. Il faut dire la vérité et être responsable. Je ne mâche pas mes mots et d'ailleurs je donne mon avis. أنا راني في الجزائر نحافظ على بلادي et je donne mon avis. Même نغلط
ما نخبيش روحي d'abord. Je n'ai aucun complot contre mon pays, au contraire. Donc, je suis objectif et direct, qui m'a la responsabilité dans les feux de forêt. يعني انت معنا في الفكره في تحليل هذا الامر انه تغيير الولاة وتغيير المناصب سواء صغيره ولا كبيره عمره ما كان هو الحل الاساسي. ابسوليمون با. دروك الوالي يروح يجي واحد اخر بالضبط. هذا اذا وين مش دائما هذاك المسؤول اللي يمثل شوف كما هنا باغ اكزومبل انا نحيي دونك لي بوفوار بوبليك ils ont mis fin à la mission de ce والي qui bloque la voie depuis 3 ans. بصح المال n'a pas commencé à 3 ans. وكي تجيب والي جديد تخلي له لو شيف دي كابيني، تخلي له لو شيف دي بروتوكول، تخلي له لي ديريكتور دو ولايه، ما يدير والو. خاطر سي اون ماشين انفيرنال. يغطيو لي كيما الناس اللي غطات بوعزكي الوالي بوعزكي. خصو يجي بوعزكي في زوزو. الناس اللي غطات اللي خدمت مع الوالي بودربالي راه في الحبس، ما راحش في الحبس على تيزي وزو. في تيزي وزو باغ اكزومبل تو سكي لا سيني هذا الوالي بودربالي يفو اون كوميسيون دونكيت. انا صافي بلو دو 2 ans من باب جديد لا جوندارمي تاع تيزي وزو كيما فريحه باغ اكزومبل. عيب انا والله كون جو باس دوفون هذا الايرودروم تاع فريحه سي لو ار سي دي كي لا فوندو. سي لا ميري لا مينيسيباليتي ار سي دي اللي باعتو واللي سي الكوبر باسكو les deux partis régionaux d'abord, ils se couvrent, mais ils ne peuvent pas le dénoncer parce que maintenant, ils ont des casseroles, sinon ils vont se dénoncer. Donc, tant que tu laisses les mêmes personnes, les mêmes secrétaires, ils vont lui mettre les bâtons dans les roues. Donc, je souhaite que ce Wali, quand il mettra une équipe nouvelle pour travailler cette wilaya, évidemment avec le pouvoir central. Mais sinon, à chaque fois on a Alger. Non, c'est pas Alger. Alger عطات دراهم باش نديروا سيوتي ما درناش، عطات دراهم باش نديروا وسط ما درناش، عطات دراهم باش نديروا لي زون اندستريال 5 بلوكيه واحد. جو كومبرون ريان. سي لو نيام تيجي وزو فا فيرمي. حنا ندير ستادير كيما الوالي هذا اللي راه نهنيك ما دار والو الى تو بلوكي لي دوسي كاع بور سيني ما يخاف ما يسنيش باسكو ils ont peur d'aller à الحراج parce que tout est manipulé. وهذا نموذج تقريبا راه على المستوى الوطني. اليوم شوف يا عبد السامي، انا j'essaie de dire de proposer à nos frères algériens. حنا واحد يعرف حاجه il faut aider le responsable à prendre de bonnes décisions. هذا الوالي هذا يجي السمانه هذه مرحبا به. Il faut travailler avec la société civile. Il faut qu'il regarde. Pas les personnes qui ont travaillé avec Souali, il doit y avoir une commission d'enquête, un bilan. D'ailleurs, la mandature تاع la PWI تاع les wilayas يحبسوا au mois de novembre. Mais on commence à établir un bilan, un inventaire. علاش ما دارش le devoir de résultat. احنا ما عندناش devoir de résultat. راح الوالي سي ريان نخبيو كلش. Non, il faut une autre équipe, un nouveau souffle باش نمشيو البلاد هذه. on a des leviers et des atouts pour lever ce pays et le moderniser. اليوم ثاني في الجرائد في العناوين كسؤال اخير عمر أيت مختار، كنا نشوفوا في عناوين تتعلق بالمتهمين في مقتل جمال بن اسماعيل، وتحدثت الجرائد اليوم أيضا مثل صحيفة ليبرتي التي تحدثت عن الأربع نثيرات في مليانة والزيارة اللي قاموا بها أهل الأربع نثيرات المليانة. كيفاش يقرأ عمر أيت مختار تطورات الموضوع اليوم؟ نترحم على روح جمال بن اسماعيل ونحيي. لا سول شوز كي ما بلو دون سيت هيستوار سي لا رياكسيون دو بير بن اسماعيل. نحييه بصح انا باش نهضر لك على القضيه هذه سيرتان جورنو ولا كيما البلادي تو سا لافير اي طون جوستيس. نخلي لا جوستيس هي لو سكري دو لانستركسيون. نخلي لا جوستيس ترافايي دون لا سيرينيتي. لا سيرينيتي مانون اهل الاربع نتيرات الشيوخ راحوا لي تراديسيون تاعنا هادو هما راحوا لبيت بن اسماعيل في مليانه. اون تري بون شوز ابيزي لي زيسبري تو سا مليحه. بصح باش نهضر لك على الاتهامات وهادو ماشان تلوك. نعم je respecte la justice. نخليها تخدم. Je demande à tout le monde de laisser la justice travailler dans la sérénité. J'ai vu une émission في البلاد حشمت
une avocate, ils ont fait l'audience, le jugement, ils ont jugé. De quel droit respecter la justice? D'ailleurs, je demande à la justice de prendre dans le bâton celui qui commence à en parler, il faut le condamner sur le champ. Laissez la justice travailler dans la sérénité. ما ندخلوش في الصوالح هذا. On peut pas influencer la justice. هذا هو. الجلسه هذا قتل وحرق جمال بن اسماعيل الله يرحمه. هذا c'est inacceptable. C'est des gestes moyenâgeux, des actes moyenâgeux. Rien ne peut justifier cet acte abject. Par contre, ما تقولوناش الاربعه ناترات ولا القبائل ولا هذا. انا خاطيني نتبرر من هذا السؤال هذا و 99% sont pas d'accord avec cet acte abject. اكيد. Je condamne aussi. طيب. Je condamne aussi ceux qui s'attaquent à la Kabylie par ce geste. Donc on ne peut pas accepter des Naïma Talhi en Algérie ou la Ben Grina ou la je ne sais qui. On ne s'attaque pas à une région, c'est du racisme. Donc la justice commence à agir. Hein, parce شكرا لك عمر أيت مختار. كنت معنا من تيزي وزو من الجزائر. ناقشت معنا ملفات الصحف الجزائرية الصادرة اليوم. إلى اللقاء. نعود مشاهدينا لمتابعة الأخبار في فقرة الكاريكاتير. انتهى موعدنا لقراءة الصحف الصادرة اليوم في الجزائر. شكرا مشاهدينا في كل مكان على متابعتنا. ابقوا معنا، برامجنا ما تزال متواصلة. إلى اللقاء.